اچي ڳجهارت سگهڙ. ها سائين بسم الله پڙهو. چئي ٿو سائين مرد ڏٺو ئي محلات ۾. هائو. مرد ڏٺو ئي محلات ۾ ته گهوڙي جا ڪريان. واه سائين واه مرد ڏٺو ئي محلات ۾ ته گهوڙي جا ڪريان. گهوڙي جا ڪريان. واه جي سائين سکڙي ڏنئي ٻيو گهوڙي جا گهوڙي جا وار نٿي چئي. بچي سائين. گهوڙي جا هلڻ سائين ڦرڻ نٿي چئي. بچي سائين. گهوڙي جا ليٽڻ پيٽڻ نٿي چئي. بچي سائين. گهوڙي جا رنگ ڪي وسب ڪي سائين سينگار نٿي چوي. بچي سائين. گهوڙي جا سائين منهن ڪي پنڌ ڪي رلا نٿي چوي. بچي سائين. گهوڙي جا ڪي ناز ڪي نخرا نٿي چوي ڪي سائين دم گهوڙي جا نٿي چوي. بچي سائين. واه سائين واه ورائي پڙهه سائين. سائين ڳجهارت ٿي چوي ته مرد ڏٺو ئي محلات ۾ ته گهوڙي جا ڪريان. گهوڙي جا ڪرين آ گهوڙي جا گهوڙي جا ميل نٿي چوي. بچي سائين. هي اسپيڊ نٿي چوي. بچي سائين. گهوڙي جا ڇرڪ نٿي چوي. بچي. وڃ ڀڻا ڇرڪ به نٿي چوي ڪي هنا سينگار نٿي چوي. بچي سائين. گهوڙي جا ڪي سائين سنبا نٿي چوي نال نٿي چوي. بچي سائين. نال به نٿي چوي. گهوڙي جا سائين ٽپال نٿي چوي. بچي سائين. واه سائين واه اڃا بچي گهوڙي جا ڪرين آ گهوڙي جا گهوڙي جا وراڻا نٿي چوي وراڻا بچي سائين گوهيون گهمرا نٿي چوي بچي سائين اڃا بچي بچي سائين گهوڙي جا دور سائين نٿي چوي وائي سائين گذارت دور ها سائين تاڙي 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 سونا سائين گذارت کي سڌو ڪيو سائين گذارت سڌي ان حساب سان آهي ته مرد ڏٺو هي جي محلات ۾ هائو جي قرآن ڏٺو هي مسجد ۾ مرد ڏٺو هي محلات ۾ ته گهوڙي جا ڪريان قرآن جي ڏٺو هي مسجد ۾ ته دور ڪريان گهوڙي جا دور گهوڙي جا دور مرد معنی قرآن ڏٺو هي معنی مسجد ۾ ته دور ڪريان دور ڪريان تمام زبردست سڪڙي جن پيارا دوستو هي اسان جو سنڌ جو نالي وارو سگهڙ آهي عاشق علي کوسو صاحب نيو سيد آباد مان ۽ هي اسان جو پيارو دوست آ در محمد ٻٻر بلوچ تمام هي به اسان جو هيڏا هڪڙن سائيڊ جو آ ۽ ادا تان پنهنجو محمد علي خاصخيلي جيڪو شهدادپور کان آهي ۽ ٻي به سنگت ڪافي ويٺي آ هي دوست اسان جو پنجاب مان آهي ٻي سنگت گهڻي هيڏا ماني پئي کائي پريان سنگت ويٺي آ ۽ هي جيڪو اسان جو استاد آهي ڪانڀو خان جيڪو ويٺو آ ٽرڪ هلائيندو آ پيارا دوستو ويڊيو توهان کي سٺي لڳي.